هو الا او. تون حبيب تون طبيب، تون حبيب تون طبيب، تون دارون کي دردن. تون ڏينهن تون لاهين وري ڏاتر کي ڏکندن، تڏهن فقيرون به فرق ڪن، جڏهن ڪريو امر تهين ان کي. هي سسئي جو داستان آهي. سسئي هڪ نائون ٻانڀڻ جي نياڻي هئي. هي سيوهڻ جي شهر ۾ رهندل هئي. ڄائي به سيوهڻ جي شهر ۾ هئي. سسئي جڏهن سيوهڻ جي شهر ۾ ڄائي آ، نائون ٻانڀڻ جوتشيء کي گهرائي سسئي جو مقدر ڪهڙو پڇڻ لڳو آ. هي پرميشور، تنهنجي ڪيڏي عنايت! مون هڪ مسڪين هندو ٿي ٿي آهي، مون کي چنڊ جيڏي سهڻي هي پتري عطا ڪئي اٿئي. جوتشي بابا، هي پتري مون کي ڀڳوان ڏني آهي، هن جو لکيو ٻڌاء. مهاراج، هن نينگريء جو لکيو هڪ مسلمان سان ٿيندو. مسلي سان ٿيندو؟ هي پرميشور، هي تو ڇا ڪيو؟ اي ڀڳوان، هي تو ڇا ڪيو؟ مهاراج، آئون مجبور آهيان. آئون ڀڳوان جي لکيل انگ کي ڪڏهن مٽائي نٿو سگهان. هي مهاراج جوتشي، منهنجي مٿان احسان ڪر، هن لکيل انگ کي ڦيراء، لکيل انگ کي ڦيراء. مهاراج، ڀڳوان جو فيصلو اٽل آهي، هو جيئن چاهي تيئن ڪري سگهي ٿو. پوء آئون، مون کي مسلو نه کپي، مون کي مسلو نه کپي. آئون هن پنهنجي ٻچڙي کي درياء جي حوالي ڪريان ٿو، درياء جي حوالي ڪريان ٿو. سر جي ته سور. ماڻهو ائين به چوندا آهن ته سسئي پنهون سان محبت نه ڪري ها ته جبلن پهاڙن جا پنڌ ڪيئن ڪري ها؟ پر شهنشاهه لطيف ٿو چئي ته سسئي جو ڪو به قصور ڪونهي. سر جي ته سور سامائي او سک ويا. سر جي ته سور سامائي ته سک ويا. اهي ٻئي پور هن نماڻيء کي نصيب ٿيا. هاڻ سي نائون ٻانڀڻ ڇا ڪيو آ؟ پيتي ٺارائي اٿس، ان ۾ ڏاڍا زيور وجهي، هيرا جواهر وجهي، وڏو شاهوڪار هيو. سسئيء کي ان پيتيء ۾ بند ڪري درياهه جي حوالي ڪيو اٿس. اهو سيوهڻ کان درياهه ايندو آهي، جو ڀنڀور شهر کان اچي ٿو انهي سمونڊ ۾ پوي. جڏهن سمونڊ کان ٻاهر پيتي اڃا ڀنڀور جي شهر ۾ آئي آ ته محمود نالي ڪٽي ڌوٻي هجي، جنهن وٽ ماڻهو الاهي ڪمائيندا هئا. هن ڌوٻي جي گهاٽ وٽ جڏهن پيتي پهتي آ، پري کان جڏهن نظر پئي آ محمود کٽي جي. استاد محمود، استاد محمود، هوت ڏسو، پاڻيء ۾ ڪهڙي شيء ٿي لڙهندي اچي؟ ابا، اها ته پيتي آهي. اڙي وارو ڪريو، پيتي ڪڍي وٺو. وڃ، اڙي چنڊ جيڏي نياڻي، اڙي چنڊ جيڏي نياڻي، اي منهنجا پروردگار، تنهنجون وڏيون مهربانيون، تنهنجون وڏيون مهربانيون، مون بي اولادي تي وڙ ڪيو اٿئي، مون بي اولادي تي وڙ ڪيو اٿئي. ڪيڏا سور صدما سهندي آئي ۽ نه موئي، هن جو نالو هاڻ ٿا رکون سسئي، سسئي، کڻي وڃان ٿو گهر، کڻي وڃان ٿو گهر. سسئي جڏهن محمود کٽي کي ملي آ، هي سسئيء کي محمود کٽي نپائڻ لڳو آهي. سسئي جڏهن وڏي ٿي آ ڀنڀور ۾، پنهل بادشاهه ڪيچ مڪران جو شهنشاهه. سي خواب ۾ صورت سسئي جي ڏٺئي. صبح جو پنهنجي وزير کي گهرائين، جنهن جو نالو هيو جسو، پر ڪوڏاڻي جو نالو پنهون سي ان کي سڏيندو هو، ٻاٻيهو. ٻاٻيهي کي سڏي چوڻ لڳو، ادا مون صورت ڏٺي آ شهزادي جي، جنهن جو نالو آهي سسئي. جنهن جو نالو سسئي آهي. توکي مشڪ کٿوري جا آئون ساٿ ڀري ٿو ڏيان. واپاري ٿي وڃ انهي ڀنڀور جي پڇا ڪر. ڇو ته هي علائقو جيڪو مڪران جو هو، حلب جو علائقو ان ۾ مشڪ ۽ کٿوري جام ٿيندي هئي. ساٿ مشڪ کٿوري جو ڀري ٻاٻيهي کي سي پنهل بادشاهه روانو ڪيو آ. هاڻي ڳوليندو ڳوليندو جڏهن ڀنڀور جي شهر ۾ آيو آ. پار ڏٺئي ڀنڀور جي شهر جا، جيڪي پنهل هن کي خواب جا پار ٻڌايا هئا. دل ۾ خيال ڪيائين ته اهو ئي شهر آهي جيڪو منهنجي بادشاهه مون کي ٻڌايو آ. ڄڻ بازار جي وچ ۾ اٺن تون بار مشڪ کٿوري جو لاٿئين. هاڻي سڄي شهر کي اچي هٻڪار کنيو آ. پنهنجي کٿوريء مشڪ کولي ويٺو آ، جيڪا سي تولين رتين شيء وڪامندي آهي. اها ته ٽڪي پئسي ۾ ماڻهن کي مٺيون ڀريو پيو ڏئي. سڄي شهر ۾ ڳالهه هلي وئي ته اهڙي ملڪ جو شاهوڪار ڪو آيو آ، جو مشڪ کٿوري رتين ۽ تولين وڪامندي آهي، پر ٽڪي پئسي ۾ ماڻهن کي مٺيون ڀريو پيو ڏئي. هلو ته هلي واپار ڪريون. سسئي به پنهنجي ساهيلين سان گڏجي آئي آ ان ٻاٻيهي سوداگر وٽ. هاڻي ان ٻاٻيهي سوداگر کان سسئي خبرون پڇڻ لڳي آ. ڪهڙيون خبرون پڇڻ لڳي؟ لڳو بابي هل توسان ڀنگ، لڳو بابي هل توسان ڀنگ، نار نهوڙي نينهن سنگ، نار نهوڙي نينهن سنگ، لڳو بابي هل توسان ڀنگ. اها ته اکڙيون سهڻل تنهنجون، اها ته اکڙيون سهڻل تنهنجون، اها ته اکڙيون سهڻل تنهنجون، رمز مچايو بيٺيون آهن رنگ، لڳو بابي هل توسان ڀنگ. پري پڇڻ آئي پريت مان، ظاهر پنهنجي ساڻ زبان، پري پڇڻ آئي پريت مان، ظاهر پنهنجي ساڻ زبان، ڪير آهين تون ڪيڏانهن وڃين، کٿوريون بيٺو اڇلائين خان، ڪير آهين تون ڪيڏانهن وڃين، کٿوريون بيٺو اڇلائين خان. گهوٽ بيٺو آهي گهٽيء گهٽيء ۾، گهوٽ بيٺو آهي گهٽيء گهٽيء ۾، گهوٽ بيٺو آهي گهٽيء گهٽيء ۾، دڙيون نهاري ڪهڙا دنگ، لڳو بابي هل توسان ڀنگ. هاڻي ٻاٻيهو سسئيء کي پنهنجون ڪهڙيون پيو خبرون ٻڌائي، جو ته مائي هندو آهيان ڪو حلب سندو. بابي هلي اچ منهنجو نانگ هندو آهيان آئون هل بسندو. بابي هلي اچ منهنجو ناج مشڪ خاتون عطر کپئي. ريمل توکي آئون ڏيان اڄ مشڪ خاتون عطر کپئي. ريمل توکي آئون ڏيان اڄ مشڪ خاتون عطر کپئي. ويٺل آهيان ڪيچ شهر جو، ويٺل آهيان ڪيچ شهر جو، ويٺل آهيان ڪيچ شهر. قسمت ڪيو کڻي مونکي ملنگ لڳو بابي هلندو سان. ڇو ٿو پائين پنهل جا ڪپڙا ويس مٿي ڪري واڌا. ڇو ٿو پائين پنهل جا ڪپڙا ويس مٿي ڪري واڌا. لاهي ڇڏ لال لڱن مٿان ساڌ مڃي ڪر تون ساڌا. لاهي ڇڏ لال لڱن مٿان ساڌ مڃي ڪر تون ساڌا. پيار پنهل سان پيچ لڳو ٿم، پيار پنهل سان پيچ لڳو ٿم، پيار پنهل سان پيچ لڳو ٿم. نرمل نور تو تي ننگ لڳو بابي هل تو سان ڀنگ. سسي پڇڻ لڳي، ڀاڀيون هاڻي سسيء کي جڏهن صحيح سڃاتئين ته جيڪي پنهل بادشاهه مون کي پار سسيء جا ٻڌايا آهن، اها ئي ساڳي سسي آهي. هاڻي پنهنجي گهوڙي تان لٿو آ ۽ سسي جو فوٽو ڇاپڻ لڳو آ، ڇو ته پنهنجي پنهل بادشاهه کي ان کي ڏيکارڻو هو سسي جو فوٽو. چئي ٿو يار جسو آيو جڏهن جاء انهيء تي، گهوٽ گهوڙي تان پيو لهي. جسو آيو جڏهن جاء انهيء تي، گهوٽ گهوڙي تان پيو لهي. يار پار جيڪي مون کي پنهل ڏنا، هو ساعت سڃاتم سسي صحيح. پار جيڪي مون کي پنهل ڏنا، ساعت سڃاتم سسي صحيح. پار جيڪي مون کي پنهل ڏنا. صحبت مان ٿو سونو چوي ادا، صحبت مان سونو چوي سائين، صحبت مان ٿو سونو چوي. ڏيل اندر ۾ لڳو تنهنجو ڏنگ لڳو بابي هلندو سان. بابي سوداگر سسيء جو فوٽو هٿ سان لکيو آ. وڃي پنهل بادشاهه کي ٻڌائين ته سرڪار سسي هڪڙي کٽي جي نياڻي آهي. هو ته مسڪين کٽي آ، تون شهنشاهه مڪران جو آهين. جي نه پنهنجي بادشاهي جي طاقت تي هلندين ته توکي سسي جو سڱ ڪونه ملندو. سي پنهل ڇا ڪيو، پنهنجو مڪران ڇڏي ڀنڀور جي شهر ۾ آيو آ. اچي پاڻ کي کٽي سڏايو اٿس. محمود کٽي جي ٽولي ۾ اچي ڪمائڻ بيٺو آ. محمود کٽي وٽ سي ٻيا به نوڪر ڪئين ڪمائيندا هئا. شهنشاهه لطيف چوي ته برو هو سڀئي. برو هو سڀ ڀنڀور. پنهل جي اچڻ سان ڀنڀور جو ڪهڙو مرتبو ٿيو آ. برو هو سڀ ڀنڀور، اچي آرياڻي اجاريو. ڇورون بڇڙڻ سکيون، جڏهن پنهل ڪيائون پور. لاٿو سڄي لوڪ تان، لاٿو سڄي لوڪ تان، اچي هاڙهي ڌڻي هور. آيو جو اتور، جنهن ته ڏکيون ڏک وهاريون. هاڻي پنهل بادشاهه سي جيڪي نه محمود کٽي جا نوڪر هيا، انهن سان گڏ هي به ڪپڙن ڌوئڻ تي شروع ٿي ويو هليو. روشن شاهه لطيف چوي ته گڏ جو ڌوٻين سان بيٺو ڌوئي، پنهل پاري جو هٿ ۾، گڏ جو ڌوٻين گڏ جو ڌوٻين سان بيٺو ڌوئي، ٻيلي پنهل پاري جو هٿ ۾، اتي آري ڄام جو قاصد آيو، اتي آري ڄام جو قاصد آئي سڪو، هي ڪامل ڪمن سندو، جي تو پهت پڇاڙي ٿو پوتيون. هاڻي محمود کٽي صورت پنهل جي ڏسي دل ۾ خيال ڪيائين، يار سسئي جو لائق هيء پنهل آهي، ڇو نه سسئي جو سڱ پنهون جي حوالي ڪريان، ۽ سسئيء کان سوا مون کي اولاد ٻيو ڪو به ڪونهي، هي به منهنجي برادر جو کٽي آهي، ڇو نه سسئي جو سڱ پنهون جي حوالي ڪجي. سسئيء جو سڱ جڏهن پنهل جي حوالي ٿيو آ، سي پنهل جي شاديء جا ڏينهن ٻڌجي ويا. پنهل جي شادي جا ڏينهن ٻڌان. هاڻي سسئيء کان سرتيون پڇڻ لڳيون ته مائي سسئي، پنهل ته پرديسي انسان آهي، توکان سوا ڪو به ڀنڀور ۾ هن جو سهارو ناهي. سسئيء سان تون شادي ڪندين ته ان شاديء جو خرچ سڄو توکي ڪرڻو آهي. اسان کي ٻڌاء ته ڪهڙا ڪهڙا تون ڪپڙا گهرايا آهن ۽ ڪهڙيون رسايون ڪيون اٿئي. گهوٽ پنهل تان ماڻ ٻاروچل لاتو مون، هي سر گهوريان گهوٽ پنهل تان ماڻ ٻاروچل لاتو مون، ماڻ ٻاروچل لاتو مون، ماڻ ٻاروچل لاتو مون، پيچ پنهل سان پاتو مون، هي سر گهوريان گهوٽ پنهل تان ماڻ ٻاروچل لاتو مون، هي سر گهوريان گهوٽ پنهل تان ماڻ ٻاروچل لاتو مون. پٽ پٽي هر چنيون چٽايم، کونبا خاص گهرايا مون، سالر سالون ساڻ سگن جي گربي ساڻ گڏايا مون. پٽ پٽي هر چنيون چٽايم، کونبا خاص گهرايا مون، سالر سالون ساڻ سگن جي گربي ساڻ گڏايا مون. ارمڪي اتلش آج الاچي، ارمڪي اتلش آج الاچي، گج گلابي پاتو مون، هي سر گهوريان گهوٽ پنهل تان پاڻ ٻاروچل لاتو مون، هي سر گهوريان گهوٽ پنهل تان پاڻ ٻاروچل لاتو مون. تيل ڦليل ببوني بويون عنبر خاص هڻايا مون، ڪافور ڪنڙو سرخن سيڌل چوٽو خوب چٽايو مون. تيل. گليل ببوني بويون عنبر خاص هڻايا مون. ڪافور ڪنڙو سرخن سيد چوٽو خوب چٽايو مون. چووا چندن مشڪ کتوري، چووا چندن مشڪ کتوري، عرض ادر گل لاتو مون. هي سر گهوريان گهوٽ ڪنل ٿا پاڻ ٻاروچل لاتو مون. هي سر گهوريان گهوٽ ڪنل ٿا پاڻ ٻاروچل لاتو مون. پڪا پڪوان ٻوڙ پلاءُ حلوا خوب هلايا مون. صوف سپاريون توت تمرڪش گلقند ساڻ گڏايا مون. پڪا پڪوان ٻوڙ پلاءُ حلوا خوب هلايا مون. صوف سپاريون توت تمرڪش گلقند ساڻ گڏايا مون. انب انجير انگور اناري، انب انجير انگور اناري، سرم چنگالي چاتو مون. هي سر گهوريان گهوٽ ڪنل ٿا پاڻ ٻاروچل لاتو مون. هي سر گهوريان گهوٽ ڪنل ٿا پاڻ ٻاروچل لاتو مون. ڪنڊي ڪٺمال دور درن تان پنڙا سي کڻي پاتا مون. ڪنگڻ ڪڙيون هار هديون سون سڀئي سڏايا مون. ڪنڊي ڪٺمال دور درن سان پنڙا سي کڻي پاتا مون. ڪنگڻ ڪڙيون هار هديون سون سڀئي سڏايا مون. جهانجهر جهالر جهرمر جهوڙا، جهانجهر جهالر جهرمر جهوڙا، بيسر بولو پاتو مون. هي سر گهوريان گهوٽ ڪنل ٿا پاڻ ٻاروچل لاتو مون. هي سر گهوريان گهوٽ ڪنل ٿا پاڻ ٻاروچل لاتو مون. پٽ پٽي هر چنيون چٽايم ڪونبا خاص گهرايا مون. ڪالر ٿالهون ساڻ سڳن جي گربي ساڻ گڏايا مون. پٽ پٽي هر چنيون چٽايم ڪونبا خاص گهرايا مون. ڪالر ٿالهون ساڻ سڳن جي گربي ساڻ گڏايا مون. ارمڪي اتلش آج الاچي، ارمڪي اتلش آج الاچي، گج گلابي پاتو مون. هي سر گهوريان گهوٽ ڪنل ٿا پاڻ ٻاروچل لاتو مون. هي سر گهوريان گهوٽ ڪنل ٿا پاڻ ٻاروچل لاتو مون. پاڻ ٻاروچل لاتو مون، پاڻ ٻاروچل لاتو مون، پيچ ڪنل سان پاتو مون. هي سر گهوريان گهوٽ ڪنل ٿا پاڻ ٻاروچل لاتو مون. هي سر گهوريان گهوٽ ڪنل ٿا پاڻ ٻاروچل لاتو مون. سي پنل جي جڏهن شادي ٿي آ ڀنڀور ۾، راوي ٿا لکن ته پنل جي سرگس جڏهن ڀنڀور ۾ پئي گهمي ته هلندڙ سرگس ۾ پنل جا ڀائر به اچي ويا هليا. هو آري ڄام جا سي بادشاهه جا پٽ هيا، هوتو نوتو بلوچو. انهن کي آري ڄام چيو ته بابا مون هڪ خبر ٻڌي آهي ته منهنجو شهزادو پٽ پنهل هڪ رواجي عورت جو عاشق بنيو ڀنڀور ۾ ويٺو آهي، يا ته مون کي پنهنجو شهزادو پٽ پنهل آڻي ڏيو، نه ته پوء اوهين به منهنجا پٽ نه آهيو، واپس نه اچجو. هيء سهي بادشاهي ٻار هيا. اٺن کي تيار ڪري جو ڀنڀور ۾ پهتا ته سي پنهل جي سرگس به ڀنڀور ۾ ڦري. پڇا ڪيون ته هيء ڪنهن جي شادي آهي؟ ڀنڀور جي ماڻهن ٻڌايو ته کٽي آهي مڪران جو. مڪران جو کٽي آ، پنهل نالو اٿس، ان جي شادي آهي. هڪ ٻئي ۾ نهارڻ لڳا، يار هي کٽي ته ڪٿي آ، هي ته اسان جو شهنشاهه ڀاء آهي. مجبور ٿي آيا، پر ڏٺو ته مڙس جي سرگس پئي گهمي. اسين به عين موقعي تي اچي ويا آهيون. هاڻي ڪجهه رسم ڪريون پوء اسان جون ڳالهيون پيون ڀائرن جون پاڻ ۾ ٿينديون. سرگس جا پنهل جي اچي مٽي. چڙهي اٺن تي وٺي جو موتي سرگس ۾ اڇلايا اٿن. سرگس ۾ وٺي جو موتي اڇلايائون ته سي ڀنڀور جي بازار سڀئي موتي بنجي وئي هلي. سڄي ڀنڀور جي شهر ۾ اها ڳالهه پکڙي وئي. يار پنهل جا دوست ۽ پنهل جا ڀائر ايڏا ڪي شاهوڪار آيا آهن شاديء ۾، اهڙا ته موتي سرگس ۾ اڇلايا اٿن جو ڀنڀور جو شهر سڄو مالا مال ٿي ويو آهي. پنهل به ٻوڙ مٿي ڪري، سهرا مٿي ڪري پنهنجي ڀائرن کي سڃاڻي ورتئين. شهنشاهه لطيف ٿو چوي ته سسئي اها جيڏي مهل جو ڳالهه ٻڌي هوندي، هو ته کٽي پيو پنهونء کي سمجهي. سسئيء کي خبر پئجي وئي ته هي بادشاهه آهن ته ڪيڏي نه خوش ٿي هوندي. شهنشاهه لطيف چوي ته ڪيچئون آيم قافلو، او الا منهنجو جامل سندو ڄام. ڪيچئون آيم قافلو ڙي اديون منهنجو جامل سندو ڄام. پسندي پنهل ڄام کي. پسندي پنهل ڄام کي منهنجي اکڙين ڪيو آهي آرام. آئون ته ناتر سڏايان نام جي مون کي نيل کڻي پاڻ سين. ڪيچئون آيم قافلو ڙي اديون منهنجو رات موچاري روح. ڪيچئون آيو ٿم قافلو ڙي اديون منهنجو رات موچاري روح. بوتن ۽ بلوچن جي مون کي بر منجهه آئي آهي بوء. آئون ته گولي ٿيان گل بوء، جي مون کي نيل کڻي پاڻ سين. ڪيچئون آيم قافلو ڙي اديون، ڪيچئون آيم قافلو ڙي اديون، منهنجو ساٿ ڌڻي سرواڻ، وار وٺي واڳون ڪريان. سي محبت به اهڙي هجي. سسئي به چوي ته پنهنجا زلف وار جيڪي آهن، وڍي انهن جي اٺن جون واڳون کڻي ڪريان. وار وڍي واڳون ڪريان ته پوان هوند پلاڻ، جهڙو پنهل پاڻ، تهڙي سٽاء اٿن ٻي ساٿ جي. سي پنهل لائون لهي، لائون لهي اچي پنهنجي ڀائرن سان مليو آ. ڀائرن سڄي حقيقت ٻڌائي سي ادا پنهل! اسان کي بابي سائين جو حڪم اهڙو آ جو توکي گڏجي اسان سان هلڻو پوندو مڪران ۾. تڏهن پنهل چوڻ لڳو ادا آئون سسئيء کي پاڻ سان ٿو گڏ وٺي هلان، ڇو ته منهنجي شادي ٿي آ، هيء منهنجي لڄ ٿي چڪي اهي. تڏهن ڀائرن چيو ادا پنهل! اسان کي بابي سائين جو اهڙو حڪم ڪونهي. مگر توکي اڪيلي کي هلڻو پوندو. پوء پنهل جواب ڪيو ته اڪيلو پنهل اوهان سان ڪيئن هلندو؟ پنهنجي لڄ ڇڏي ڪيئن هلندو؟ نه هلندو پنهون اوهان سان. دل ۾ خيال ڪيو ته هيء جوان ائين ڪونه هلندو. تڏهن چيو ادا پنهل جي تون هلين نٿو اسان سان. يار ڏٺي گهڻا ڏينهن ٿي ويا آهن. چار پهر اسان سان ويهي ڪچهري ڪر پوء صبح جو اسين وئين هليا وينداسين. سي محفل ۾ اهڙو ڪو نشو آندئون، اهڙو نشو آندئون جو پنهنجي ڀاء کي پياري نشي ۾ گرفتار ڪري سي پنهل کي وٺي ويندا رهيا. سسئي ويچاري انتظار ڪندي ڪندي، انتظار ڪندي ڪندي. سيج تي سمهي پئي آ ننڊ جو جهوٽو اچي ويو اٿس. اک کڻي کولي ته صبح ٿي ويو هليو. نڪي پنهل سيج تي آيو آ، نڪي جت مهمان به اڱڻ تي آهن. اٿي فرياد ڪرڻ لڳي ته ويٺس ڪال وناهه. ڪنوار کي وناهه ۾ ويهاريندا آهن. ان کي پناهه ۾ ڪري ويهاربو آهي. سرتين کي چيڙي اديون، آئون سيج کان هيٺ ڪونه لٿي آهيان. نئين ڪنوار جيڪا هوندي آهي، جنهن جي شادي هوندي آهي، جي ٿورو هيڏانهن هوڏانهن هلندي ته اهي نوان ڪپڙا لڙجي ويندا آهن مٽيء ۾. چيڙي اديون آئون سيڄ تان هيٺ ڪونه لٿي آهيان.